السلام عليكم ورحمة الله. اليوم إن شاء الله غادي نشوفوا لي زادجيكتيف بوسيسيف في لا غرامير unité 6 semaine 1 et 2 في le chemin des lettres. Alors, j'observe et je découvre. André et son frère Julien parcourent la France. Leur oncle Franz les accompagne. On finira notre tournée demain. Les Français sont très fiers de leur monument historique. Alors, avec qui André voyage-t-il? Alors, André voyage avec son frère. Alors, ركزوا على هاد الصن. Qui les accompagne? شكون اللي مشى معاهم؟ Leur oncle. Leur oncle. De quoi les Français sont-ils fiers? باش مفتخرين les Français. Alors, ils sont fiers de leur monument historique. De leur monument historique. Alors, إلا خدينا هاد لي مو اللي قلت لكم نركزوا عليهم اللي هما sont, leur, عندنا هنايا notre وعندنا leur avec s, leur avec s ou leur sans s. Alors, شنو كيعملوا لينا هاد لي مو هادو؟ Il indique à qui appartient la personne ou bien la chose. شرح لكم. إلا قلنا André voyage avec son frère. Alors هنايا هاد الصون شنو عملت ليا؟ Alors عرفت لي بأن لو فغير ديال André بأن André va voyager avec son frère. Alors يعني هاد لو فغير هذا ديال من؟ ديال André appartient à cette personne. نفس الشيء هنايا leur oncle العم ديالهم هنايا alors de leur monument. هاد لي مونيمون ديال من؟ ils appartiennent aux Français. d'accord. alors كتعود لينا على لي فرونسي ديالهم شي حاجه اللي ديالهم كيمتلكوها اللي كنسميوها لا بوسيسيون. alors من هنايا سميناهم لي زادجيكتيف بوسيسيف. يعني شي حاجه هاد لي زادجيكتيف اش كيبينوا ليا؟ كيبينوا ليا شي حاجه اللي ديالتي اولا ديالتك ولا ديالته هو اولا ديالنا اولا ديالكم. داكوغ. ما مون باغ اكزومبل تا طون باغ اكزومبل الا خديت هذا سي ان ستيلو الا غادي نقول راه ديالي نقول بانه انا اللي كنمتلكو نقول مون ستيلو. الا غادي نقول راه ديالك غنقول طون ستيلو. الا غنقول مثلا لو ستيلو ديال فلان غنقول سون ستيلو. voilà. alors je remplace le mot tourner par tourner. الا عملت هاد tourner sans s مع tourner avec deux e accent s كتعطيني نوتر كتولي ليا نو. هنا leur avec s كتولي ليا leur sans s. alors هنايا كو remarques-tu شنو كنلاحظ؟ بان هاد لي زادجيكتيف بوسيسيف change avec le nom qui l'accompagne. هذاك الاسم اللي كيجي معاهم اللي كيعود عليهم راه كيتغير معاهم داك لادجيكتيف بوسيسيف. الا كان ماسكولين حتى لادجيكتيف بوسيسيف كيكون ماسكولين، الا كان فيمينا نفس الشيء. الوغ نشوفوا هاد لي زادجيكتيف بوسيسيف نتعرفوا عليهم اكثر. الوغ هنا تعريف l'adjectif possessif indique à qui appartient la personne, l'animal ou la chose. طبعا هنا مثلا نقدروا نتكلموا على بيرسون كما قلنا هنايا لو فغير سون فغير اون بيرسون لور اونكل اون بيرسون. نقدروا نقولوا مثلا انيمال سون شيان لور شيان طون شيان نوتر شيان. نقدروا نقولوا مثلا اون شوز شيء مثلا هنا انيمال هنايا شيء مثلا ليفر مون ليفر طون ليفر سون ليفر نوتر ليفر نو ليفر etc. alors les adjectifs possessifs اللي عندنا اللي هما singulier يعني مفردين كنلقاو في لو ماسكولين لو فيمينا وعندنا اللي مشتركين لو ماسكولين لو فيمينا. alors لو ماسكولين تلقاو مون alors par exemple mon stylo ton stylo son stylo. مثلا فيمينا نقولوا par exemple ma trousse ta trousse sa trousse. masculin féminin اللي كيختلطوا بيناتهم نقدر نقولوا مثلا notre livre notre table votre livre votre table leur table leur livre. شفتوا هنايا هادو كيعودوا على لو ماسكولين و لو فيمينا. نجيو لي زادجيكتيف بوسيسيف.
الوغ اللي هما بلوريال اللي تيعودون على الماسكولين فيمينا بحال مي تي سي. هادو شوفوا معايا هنا مثلا هنا ملي عندي مجموعه ديال الاقلام ولكن ديولي راسي كنقول مي ستيلو ديولك انت تي ستيلو سي ستيلو ديال فلان. ولكن شوفوا معايا هنايا الا قلت عندي كاين واحد المجموعه ديال الاقلام ولكن ديولي انا وديولك انت مثلا واحد تيتكلم مثلا ديال 3 ديال الناس يتكلموا يقولوا نو ستيلو مثلا فو ستيلو ديالكم فو ستيلو ديالهم هما لور ستيلو. الوغ كيكون داك الممتلك داك المالك عفوا المالك تيكون جمع وحتى داكشي اللي كيملكو تيكون حتى هو جمع. هادو هما اللي كنوظفوا ليهم هادو باش نفهموا اكثر. on passe aux exercices. Alors je m'entraîne, j'entoure l'adjectif possessif convenable. Quand je monte dans le train, je m'assois à فين كنجلس ما بلاص تنجلس في ما بلاص لان شوفوا هنا كون جو مونت ملي عندي جو راه كتمشي معاها ماما مي مامون. ولكن ملي قلت بلاص هي singulier féminin alors je vais dire ma. J'ai mis mon réveil pour partir tôt. J'ai passé mes vacances à la campagne. دوزت العطلة ديالي في la campagne. 2. Je complète avec l'adjectif possessif. Correct. J'ai fait beaucoup de connaissances durant mon voyage. ما قلتش مي حيت علاش هذا شوفوا معايا ما عندوش اس ماشي pluriel. Alors je vais dire mon. Alors ici non عندي le choix ما بين non ou mon. Amis nous rendent visite chaque année. Alors هنا غنقول nos amis حيت هادي عندها اس. Alors ta carte postale m'a beaucoup plu. Alors ما نقولوش طون علاش حيت هادي carte la carte féminin. 3. Je souligne l'adjectif possessif. Ces photos de voyage sont à toi. Ce sont alors ملي هما ديالك ce sont à toi شنقولوا ce sont tes photos. C'est maman et papa ce sont اذا نقول هادي ماما وهذا بابا نقول mes parents بجوجهم mes parents. لو كان عندي مثلا عي بابا سي بابا alors c'est mon papa. الا عندي ماما بوحدي شنقول c'est ma maman. ولكن الا عندي بجوج غنقول ce sont mes parents. Alors cette chemise et ce pantalon sont à Samir. Ce sont ses vêtements. Dielo, ses vêtements. Je m'évalue. Je complète les phrases suivantes par ma, leur, non. Alors عندنا ma visite au musée m'a fait plaisir. La visite لأن كنقولوا هنا لا. Leur école a organisé. Alors المدرسة ديالو نظمت. Nos voyages الأسفار ديالنا sont agréables. Je complète les phrases suivantes par l'adjectif possessif convenable. نفس الشيء. Je me suis assis à côté de mon ami. علاش لأن هنا عندنا je. لو كان مثلا عندنا il مثلا il s'est assis à côté de وعندنا هنا son نقولوا son ami. alors هنا عندي je vais dire mon. Nadia et alors sa maman Nadia et sa maman sont allés à la mosquée. Tous les enfants aiment leur maman. اطفال كاملين كيبغيو الامهات ديالهم. المالكين جمع والاسم اللي حنا كنتكلموا عليه جمع اذا هنا نعملوا leur avec s. Je complète par un adjectif possessif convenable. Je partage je partage avec mes amis les photos que j'ai prises. Mon père est revenu de son voyage. Safar dielo. Les deux enfants sont rencontrés leur oncle. Alors voilà نتمنى انني نكون فدتكم بالنسبه لي زادجكتيف بوسيسيف. alors كنتمنى انكم تشتركوا في القناه. طبعا الناس اللي مازال ما اشتركوا بارطاجيو لا فيديو مع الاصدقاء ديالكم. الى اللقاء مع فيديو اخر بحول الله.